Bonjour EB4, comment allez-vous? Aujourd'hui, on va commencer par un nouveau chapitre, c'est chapitre 11, unité de longueur, page 85. Tout d'abord, on va commencer par l'objectif de cette séance. Quel est l'objectif de cette séance? شو الهدف من هالحصة? L'objectif de cette séance, c'est connaître les unités usuelles de mesure de longueur. بدنا نتعرف شو هن الunité يلي أنا بستخدمهم لحتى قيس طول أي شغلة. Qu'est-ce qu'une longueur? شو معنات longueur؟ longueur بالعربي معناتها الطول. La longueur d'un segment c'est indiquer sa grandeur. يعني par exemple إنه مثلا قديش طوله هالحبل، قديش طولي أنا، هذا بنسميه longueur. Par exemple عنا segment طلع 10 cm. Une longueur s'exprime par un nombre suivi d'une unité de longueur. معناتها longueur هو عبارة عن nombre وبعده في عندي unité. Avec quel instrument peut-on mesurer le longueur? أنا شو بستخدم لحتى قيسوا la longueur? À votre avis, quels sont les instruments de mesure de longueur? شو بقيسوا أنا la longueur? Tony انتو par exemple, on utilise une règle graduée. Que veut dire règle graduée? معناتها مسطرة مرقمة. Est-ce qu'il y a un autre instrument de mesure? هل في عندي أنا إسا instrument منقيس فيها اللونجور؟ Oui. مين هو؟ Quel est cet instrument? C'est un mètre ruban. هذا شو أنا بستخدمه لقيس طولي أنا، لقيس طول حيط معين، mur par exemple, fenêtre. Est-ce qu'il y a un autre instrument? Oui, c'est un compteur kilométrique. وين بشوفوا هذا الكونتور كيلومتريك؟ هذا بشوفه بالسيارة، بيقيس لي بيقول لي قديش أنا مشيت par exemple بهالساعة هي قديش كيلومتراج اللي أنا مشيته. L'unité principale de la longueur est le mètre. نحن هي الunité الأساسية المتر. symbole تاعها. Pour convertir de longueur, on utilise le tableau de conversion. مطلوب منكم انتو تحفظوا لي هذا التابلو اللي عنا اياه. عنا اول شي هي الunité principale متر، سيمبول تاع ام. ديكامتر بستخدمها للقياسات الاكبر من المتر، دي ام. هكتومتر اش ام، اسا القياسات الاكبر مثل شو؟ مثل ارض، مساحة ارض، مساحة حديقة. كيلومتر، كمان الكيلومتر بستخدمها للقياسات الاكبر، مثلا بدي اقيس بين منطقة ومنطقة قديش في عندي ديستانس. هلا بقى شو الاصغر من المتر؟ بار اكزومبل اذا انا بدي اقيس طوله الليفر اللي معي فيني استخدم الديسيمتر، دي ام. سنتيمتر مثل الجوم اذا بدي اقيس انا طولها للمحاي، سي ام. اذا بدي اقيس اسا قياسات كتير صغيره، مليمتر، ام سيمبول تاع المليمتر. مثل شو؟ اذا بدي اقيس شو مثلا بار اكزومبل اذا بدي اقيس طول حبه العدس، النمله بار اكزومبل، يعني اشياء كتير بسيطه. ميرسي.